እዝመጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጎቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ سلام ኣብ ኩሉ ኩርናዕቲ ዓለምኩምኩም ኣብ ምክትታል መደባት ምስታት ቤትና ትርከቡ ክብራት ተኸታተልትና ከመይ ትውዕሉ ንሎሚ እውን ከምቲ ልሙድ ንዕኹም የዘናግዕን ምህርን ዝበልክዎ መደብ ሒዘ ምሳኹም ዘለኹ ተስፋይ ማዕሾ ካብ ሽወደኔ ክሳብ መወዳእታ መደብና ክትከታተሉኒ ብክብሪ ንዓደምኩ ናብ መደብና ክብለኩም ሰናይ ምክትታል ሸውዓተ ኣደነቕቲ ዓለምና ብዛዕባ ኣደነቕቲ ነገራት ኣብዚ ዓለም ኢልና ኣብ ንሓስበሉ ብዙሓት ነገራት ኣብ ከባቢና ዝርከቡ ይኹኑ ወይ እውን ኣብ ርሑቕ ብታሪክ እንሰምዖም ኣብ ኣእምሮና ይመላለሱና እዮም ኣብ ዓለም ዘደነቕኹም ነገራት ዘርዝሩ እንትንበሃል እውን ልዕሊ 10 ምጠቐስና ኣብ 201 ቤርናንድ ዌበር ዝተባሃለ ስዊዘርላንዳዊ ስራሕ ፊልም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዓለምና ዳሳስ ብምክያድ ንዝተፈላለዩ ብዙሓት ሰባት ኣብ ዓለም ዘደነቕዎም ነገራት እናሓተተ ብዙሕ ርእይቶታት እናኣከበ ዝዘካየሎ መፅናዕቲ ንቢሳ ረኪቦ ነይሩ ዌበር ምስ ሓንቲ ጉጅለ መፅናዕቲ ብምዃን ዘካየድዎ መፅናዕቲ ካብ ብዙሓት ሰባት ኣዝዩ ብዙሕ ሓሳብን ምርጫን ይመፂዎ እታ ጉጅለ መፅናዕቲ ምስቲ ዝኣከቦ ርእቶታት ህዝቢ 21 ኣደነቕቲ ናይ ዓለምና ዝበልዎም ኣብ ዝርዝር ክመርፅዎን ከለዉ ኣብ መወዳእታ ድሕሪ 18 ዋርሕ ዝገበርዎ ሚምያ ከዓ 7 ኣደነቕቲ ናይ ዓለም ብከምዚ ዝስዕብ ዝርዝር ኣቕሪቦሞ 1 ኮሎሲም እዚ ህንፃ እዚ ኣብ ሮማ ኢታልያ ዝርከብ ኦቫል ቅርፂ ዘለዎ ኣዝዩ ዓቢ ህንፃ እዩ ብፍላቪያን ኣንፊቲያትር ተባሂሉ እውን ይፍለጥ እዩ እዚ ህንፃ እዚ ብዓበይቲ ዝተፀርባ ኻውሕ ኖራ ዝመኸኸ ኣዝዩ ድኹም ሓመድ ናይ እሳተ ጎመራ ካልእን ገይሩ ዝተሃንፀ እዩ እዚ ህንፃ ኣብ 72 ድሕሪ ልደተ ክርስቶስ በቲ ናይቲ ግዜት ዝነበረ ንግስነት ናይ ሮማን ኤምፓየር ቪያስፒያን ዝተባህለ እዩ ተመስሪቱ ኣብ 80 ዓመተ ምህረት ድሕሪ ልደተ ክርስቶስ ከዓ ተዛዚሙ ክሳብ ሕጂ ከዓ እቲ ዝዓበየ ናይ ኣምፊቲያትር ናይ ዓለምና እናተባህለ ይፅዋዕ ኣሎ ኣብዚ ህንፃ ንመዘናግዒ ተባሂሉ ብዙሕ ህይወት ይሃሊቑ ግላዶቶርያል ማለት ብሴፍ ቅልስ ሰባት ኣብ ነሕነሕዶም ወይ ሰባት ምስ ከም ነብርን ኣንበሳ ዝኣመስሉ እንስሳታት ይቃለሱ ገበን ዝፈጽሙ ሰባት ኣብ ቅድሚ ህዝቢ ዝቕተሉሉ ብእንስሳታት ብሂወቶም ዝብልዕሉን መዘናግዒ ድራማታትን ቲያትርን ከምኡ ውን ከርከስ ዝግበረሉን ቦታ እዩ ኮሎሲዮም ካብ 50 ክሳብ 80 ሽሕ ተዓዘብቲ ክእንግድ ዝኽእል ዓብ ህንፃ ኮይኑ ከምዚ ኣብ ላዕሊ ዝተቐስኮ ውድድራት ንምዕዛብ ዓበይቲ ነጋውስን ህዝብን ኣብ ነፍሰ ከፍ ውድድር ብገምጋም 65 ሽሕ ተዓዘብቲ ይሳተፍዎ ኮሎሲዮም ንመዘናግዒ ነጋውስ ተባሂሉ ዝተኣንገደ ፀወታታት ብዙሕ ሰብ እኳ እንተሃለቐ ማእከል መስሕብ በፃሕቲ ኮይኑ ብዙሕ ኣታዊ ዝርከበሉ ዘሎ ህንፃ እዩ ኣብ 218 ካብ ዓለም ብቱሪስት ካብ ዝተበፅሑ ቦታታት ኣብ ቅድሚት ዝተሰርዐ ኮሎሲዮም ኣብቲ ዓመት ጥራይ 7.4 ሚልዮን ቱሪስት በፂሖሞ ካልኣይ ዘ ግሬት ዎል ኦፍ ቻይና እዚ ካብ ዝተፈላለዩ ፀላእቲ ኣንጻር ንግስነት ቻይና ከጋጥም ካብ ዝኽእል ተፃብኦታት ንምክልኻል ኣብ ታሪካዊ ቦታታት ሰሜናዊ ክፋል ወሰና ስንዶባ ቻይና ዝተኸለለ መንደቕ ካብ 771 ክሳብ 476 ቅድሚ ልደተ ክርስቶስ ዝነበረ ግዜያት እዩ ክህነእ ጀሚሩ ከምኡ እናበለ ከዓ በብናእሽቱ ዝተፈላለየ መናደቕ እናቐፀለ ክሳብ ድባብ ምብራቕ ቻይና እናስፋሕፍሐ ንሓድሕዱ እናተላገበን ከደ ኣብ ንግስነት ቻይና ዝነበሩ እናሓለፉ ብካልኦት እናተተክኡ ኣብ ዝኸሉ ዝነበሩ ግዜ ዘዝመፀ ንግስነት ኣብዚ መንደቕ ኣብ ምስፋሕ ኣበርክቶ እናገበረ ክሳብ ድሕሪ ልደተ ክርስቶስ ካብ 10 ክሳብ 12 ክፍለ ዘመን እናሃነፅውን እናፀገንውን ክኸዱ ነይሮም እዚ መናደቕ ብነውሓቱን ኣሰራርሑን ባህላውን ጥንታውን ታሪኹ ኣደነቕቲ ዓለም ካብ ዝኾኑ መስሕብ በፃሕቲ እዩ እቲ ኣዝዩ ዘገርም ከዓ ንውሓቱ 21198 ኪሎ ሜትር ተዘርጊሑ ምህላው እዩ ኣብዚ ሕጂ እዋን ዝበዝሐ ክፋሉ ከም ቅርሲ ክንክን እናተገብረሉን እናተፀገነን እኳ እንተሃለወ
قال خفالوغن اب مفراسن معناون زركبون الله سالساي ستاتو اوف كريس دارديمر نايغويتانا مدحنان ايس كروستوس حاولتي اب ريو دي جينيرو برازيليو بفرنساوي قراصاي باول لاندويسكي تهندسو ببرازيلاوي انجينير هايتور دا سيلفا كوستا كابشن شاتمين سرانكلتن كسابشن شاتمين سالاسان حدن تهندسو ناي 30 متر نوحات 28 متر زرقها اداو وني 635 متريك تون كبرت زلو ملكت ناي كريستنا اما العالم زخون الدينك حاولتي رباعي بيترا اذا انتاويتن تاريخ اوتن كتما عبد باوشنخ جوردان تركب بقوبتات استخبت وينا كابروباتات عربة كساب غالب اوف اقابا تزرقها تركب كابشو عتميتي قدمي لدتا كريستوس جميروم سبات كسفروا كم جمرو مزاقت تاريخي قلصو إذا بزدنا قرصي أمانغو قوبتات تهاني ساد ركب كتما صفحاتا كلتميتين سنة أربعة سكوير كولمتري أبا عمكا أستاد حالان بحمشتي مليون توريستي بزحوا إذا كابتن تاد حيزا مسح بزحتي زنبرت أدنائت كتما بخول انتناعات دلايتن نينك دماكل استراتيجيكاوي تبوتا مباراوي زنتولايو اب قدماي كفل زمن كا الرومان امباير اب تحت قول صران قبروه اب شحن شعات ميتن سمانا حامشتن بي نيسكو مالت ودوه برات هاقرات بحلن تمرتن نايت انتاويتن تفتاويتن ورشا بوضا هيريتيج سايت زبل كبر هابوبا حامشاي ماتشو بيكشو ماتشو بيكشو بشحن 450 كساب شحن 460 او وشتا عصر تعمتات ستانسات اب كلتشان 430 متر نوحات زلو قبو اب زوبا كوسكو دو بيروس تهدكونات كتمايا ازي هنساتات زي ناي انكا امبير نقسنت كاب شحن 430 شمنتن كساب شحن 470 كلتن حيزو زنبري بانش كوتي زتباهلي نقوس كم حان تستيت تباهلو زتهانزة كم زخوني بوزحات اركيولوجيستي زارو اتك زيتي كم ناي نقوس رويال استيتي قلقل نيرو كابابي شو عتميتن حمسان زخونو هزبي مالت رويال فاميلي مرحطة همانوت ومنات أبالات نايت نقوس أبتك زي زنوبرو أبزي بوتا ينوبرو نيرو ماتش بيكتشوهن أب شحن شعتميت سمانيان سلستن بي نيسكو وورلد هيريتيج سايت زبل كبري رخيبايا شارشاي تشيشن إيتزا تشيشن إيزا بمايا استبهالو عليت كاب شدشت ميتي كسات شعات ميتي دحر الدرطة كرستوس استهانس اركي ايتيك شرال بوتا ابزوبايا كاتين ستيت مكسيكو يركب زام اكل عبيت كتبا مايا زنبرات كتما انلاينك زوبا منبارا ابزي اوان زكاة بزحات بزحاتي انت انجت يوزن غرالا ابزا كتما ازيان فليا زخونو انتاويان هنساتات نمار ايام زغرومو بستفالا ليو بتباب بستسرحو كرستهاتن يركبو الشواعي تاي محل تاي محل بشحن شدشت ميتن سالة سانكلتن بناي مغهال امبيرر شاه جهان زتبهال نغوس زتهان تسيو وزي نغوس نزموت سبيتو مقابريلو بزعادة امن برديو حانيسوه بزعادة زهانو تسوه مقلتس ناي زيو دا فقرا مخانو يلو كمز غوري زين غرالو زي هنسا ابتغا دباو وغن ناي روبا يامونا ابكتما اقرا هندي تدكيني ركب أستاذ عصر شعاة هكتار زرقة حزلوه بجرادين مياتن استخبه محدر راقايش مسكيدين زلوه بوحلو لاقواب استهانت ايو بشحن شدشت ميتن عرصان كلتن زجمره بشحن شدشت ميتن حمسان سلستين تزازيمو أستاذ إسراشي حسراحتان يهتات تساتفوه زهن تزازي زيتا أدن نغن زيبي وديو أكلتشن عصر تحمشتن مستقبرة قمقام أستاذ شمنت ميتن إسران شعاة مليون دولار كم زوده يوم زارو بلو قرات هاتلتنا نلو ميدالي زنو ورق مدب زي استحاطولكم اي نيرو كساب مو داتا مدب ناس لستحاطولكم اني خبرين نامسكنكو كالي قزي بخالي مدب كساب نرخب سلام وسرناي من نيلكم مستيات بيتنا مستيات بيتنا نحكي نعم سلي ارتران من صبراء استفال علي تصحفات تنك اساقاس المسلطاتن على محتاطات الحذاء بذكر اسكبر اب النتر على الوقت تقرب مدبيا
ፎቲ ልሳነይ መን ዝኣፅወኒ ኣይሰግድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ክጣውኺ ግና መሰለይ ፍትሒ